اسين ڪنڊيارو مان خبر اوهان سان شيئر ڪنداسين. ڪنڊيارو ويجهو نانگ جي ڪکڻ سبب نينگر فوت ٿي ويو آهي. ڳوٺ در محمد جتوئي ۾ نانگ ڪکڻ جي نتيجي ۾ 14 ورهين جو نينگر مير پٽ موٽ جتوئي فوت ٿي ويو. وارثن نينگر کي اسپتال منتقل ڪيو جتي ڊاڪٽر سندس فوت ٿيڻ جي تصديق ڪري ڇڏي آهي. خبر اوهان سان ڪنڊيارو مان شيئر ڪيون پيا. ڪنڊيارو ويجهو نانگ جي ڪکڻ سبب نينگر فوت ٿي ويو آهي. ڳوٺ در محمد جتوئي ۾ نانگ جي ڪکڻ جي نتيجي ۾ 14 ورهين جو نينگر مير پٽ موٽ جتوئي فوت ٿي ويو. وارثن نينگر کي اسپتال منتقل ڪيو جتي ڊاڪٽر سندس فوت ٿيڻ جي تصديق ڪئي. ڪنڊيارو مان خبر اوهان سان شيئر ڪيون پيا. ڪنڊيارو ويجهو نانگ جي ڪکڙ سبب نينگر فوت ٿي ويو آهي.